دموکراسی ءِ دیوان۔ پارسی و گجرانی ہپتگی تاک کیہان چاپ لندن ءَ جارے شنگ بوتگ ات کہ شنبہ 20 سپتامبر 2003 ءَ انجمن سخن شپ ءِ 7 ءَ گند و نندی دیوانے برجم داریت۔ بنگپ ایران و دموکراسی انت۔ دیوان ءِ چرینوک و پاگواجہ بی بی سی پارسی بہر ءِ کلانیں گشندہ واجہ لطف علی خونجی، ایران ءِ ملانی حکومت ءِ ہلاپ ءَ چار کلانیں سیاستدان گپ و تران کننت۔ یک، دکتر حسین باقرزادہ، منشور 81، بیژن حکمت، اتحاد جمہوری خواہان، سئے، تقی روزبہ، راہ کارگر، چار، داریوش ہمایون، حزب مشروطہ۔ دیوانجاہ چیسویک ٹاؤن ہال، لندن۔ چہ جار ءِ وانگ ءَ منی دل ءَ جت کہ بلوچانی زانتکار و کلانیں سیاستدان دکتر غلام رضا حسین بر اے دیوان ءَ ضرور بہر زوریت کہ داریوش ہمایون ءِ کمر وزیر و شمس وزیر انت و من پرچا مہ روان و پارسیانی دموکراسی ءِ گپاں گوش مہ داراں۔ کمی بیچار ءَ رند ہیالاں کت، چہ یکی ءَ دو، چہ دو ءَ سئے۔ پہ ہمیشا پہ اسماعیل امیری ءَ گوانکو ءَ تلفون کت و اے وشیں ہال آئی ءَ دات۔ اسماعیل ءَ پسہ دات، تو شر کت من ءَ ہال دات۔ ما وتی پیزا ءِ دکان بہا کتگ و چہ لوگ ءِ رنگ جنگ ءَ دم برتگ۔ چہ لوگ ءِ ہشکیں نندگ و ناہ ءِ گڈگ کنگ ءَ گہتر و ہمیش انت ایرانیانی دموکراسی ءِ گپاں گوش بداریں۔ اے گپ من ءَ گوشگی انت۔ رند چہ صدام حسین ءِ جنگ و تاچینگ ءَ امریکہ، انگریز، اسپانیا و آدگہ طاقتوریں بیل و سنگت دلمانگ انت ایران ءَ مٹ و بدلی بکننت، پرچا کہ تروریست مار ءِ سر ہموداں سک انت۔ ہور گوں اے زانگ و پجار ءَ ہما درانڈیہیں ایرانی و گجر کہ امریکہ و یورپ ءَ نندوک انت، سک بیوار و دلاپ انت کہ چو مہ بیت امریکہ آنی ملک ءَ دگہ بلاہ و بہتری چو کہ ملتانی وتواجہی یا فدرال سیستم و رہبندی بجوڑیننت، گڑا بزاں ایران پشت نہ کپیت۔ پہ ہمے ہاترا بادشاہی لوٹوک، کمونیست، راہ کارگری، جمہوری لوٹوکاں کہ پیشا یکدگر ءِ ساہگ پہ تیر جتگ انت، مروچاں دموکراسی ءِ نام ءَ دیوان کننت و ہمدگر ءِ گپاں اشکننت۔ بزاں ایران ءِ گربگ ءَ ہچ بہکے مبات۔ اے درستانی دل ءِ واہگ انت۔ من لندن ءِ چیرزمینی ریل گاڑی ءَ سوار بوتاں، جنان و پروشان 15 دمان ءَ پیش چہ 7 ءَ ہال ءِ دپ ءَ سر بوتاں۔ بلوچ راج زرمبشت ءِ سیاستدان و ندکار واجہ اسماعیل امیری، دزک و سراوان ءِ نامداریں سیاستدان واجہ حسین بر و چہبار ءِ مزن نام تواریں دکتر و بلوچ 2000 ءِ پاگواجہ عبدل دوشکی اوشتاتگ اتنت۔ مسعود بہنود کہ تہرانی ہالتاک نویس و روزنامہ نگاریں، مروچاں لندن ءَ نندوک انت، گوں واجہ حسین بر ءَ دست دروت بوت و جستی کت، آقا، شما چند تا حسین بریدید؟ واجہ، تو چنت حسین برتگ؟ واجہ ءَ پسہ دات، من ہچ حسین نہ برتگ و نہ براں، اے منی حقیں فامیل و پنام انت۔ واجہ حسین بر دو تاک کاگد دست ءَ ات۔ آئی ءَ گوشت کہ مئے کماش داریوش ہمایون آتک کت نہ کنت و اے کاگد پہ من ءَ فکس کتگ انت کہ من اش دیوان ءِ دیما واناں۔ آئی ءَ مزن لاپیں گجری ءِ دست گپت و لاپا گوستنت۔ ڈاکٹر دوشکی ءَ دست وتی کیسگا کت و در کت، گوں وتی ڈولداریں بچکندا گوشتی، منی زر ہمے دوئین انت۔ آئیا پہ وتا ٹکٹے گپت۔ من وتی 2 پوند کشت کہ اسماعیلا منی دست داشت و دو ٹکٹے 4 پوند دات و پہ وتا و منا ٹکٹ گپت۔ پہ منی گمانا واجہ حسین برا ٹکٹ نگپت۔ دیوان برجم بئیگی ات کہ واجہ حسین برا مزن لاپیں گجر یلہ دات و مئے کرا آتک و گوشتی، بیایت ما چاریں بلوچ آہری ردئے کرسیاں بنندیں کہ دیوانئے درستیں مردمانا بگندیں۔ اگہ دیما بنندیں، پشتئے مردمانا نگندیں۔ آئیا وتی کوٹ کشت و اسماعیل امیریئے راستی کشئے کرسیئے سرا ایر کت و وت دیما روان بوت۔ وش گپ، وش بچکندیں کہدا دوشکیا گوشت، بچارت، وتی کوٹی مئے گورا ایر کت، پہ نندگا بچار کجا نندی۔ اگہ دیما نشت و ننشت، شما دوئیں بیایت منی دیما ٹیٹک بچنیت۔ واجہ دکتر دوشکی ء دگہ مردی ء پجار گوں منا کت کہ آ فرخ نگہدار ات۔ من فرخ نگہدار چہ نزدیکا ندیستگ ات، بلے من زانتگ ات کہ آ چریک فدائیان اکثریت کماش انت۔ آ و آئی پارٹی ایران آشوب اولی روچاں گوں ملایاں ہور بوتنت و بازیں انقلابی ورنا کوشائینت و تا انگتا ہم پہ چیرکا ہور انت۔ آ چو بنامیں روباہیا گوشئے آپا کپتگ ات و سہریں ٹائی گٹا بستگ ات و دیوانئے کریا اوشتاتگ ات۔ بازینی آئیا چارگ و ریشکند گرگا اتنت۔ چہ درانڈیہیں بلوچاں فرخ نگہدار گہتر و شرتریں سنگت واجہ عزیز اللہ مبارکی انت۔ پیش چہ دیوان بنگیجیا واجہ دکتر حسین بر وتا خونجی گورا رسینت و ہمایون کاگد پیش داشتنت و چہ آئیا جست کو، من برزا ہمایون جاہا نشت کت کناں؟ خونجیا پسہ دات، ہئو، ہمایون کرسی تی رہچار انت۔ لہتے چہ دیوان نندوکاں شارشور کت کہ یہ کئے انت کہ داریوش ہمایون جاہا نشت۔ ہما مردم گپ و تران بکننت کہ آنی نام پیشا دیگ بوتگ۔ خونجیا پسہ دات، یہ واجہ حسین بر انت۔ چہ داریوش ہمایونا رند، یہ واجہ بادشاہی لوٹوکانی مستریں سیاستدان و پاگواجہ انت۔ پاگواجہ انت۔ دگہ ہبر نکنت، داریوش کاگدی وانیت۔ بلے واجہ وتی ہردگندی عینک و چشمک لوگا شموشتگ۔ تہنا کرسی سرا نندیت۔ ادا دموکراسی گپ بئیگی انت۔ شما اینچو چم تنکی مکنیت۔ پدا شارشور بوت۔ یکیا گوشت، داریوش تلفن موبایل سرا وتی گپان کنت۔ بیلی آئی کرسی ہالی کن۔ واجہ حسین بر وتی دست برزادی کت و ہنجیا گوشت، ہئو، ترا گپے کنگی انت بکن۔ لہتیا پدا شارشور کت کہ ترا اگاں گپے کنگی انت، رندا بکن۔ حسین برا شرتریں میکروفون وتی دیما ایر کت و گوں وش برزیں توارا گوشتی، بیلی من وتی عینک لوگا شموشتگ، بلے منی زبان منی دپا انت۔ من واجہ ہمایون ء گپاں زبانی گوشاں۔ پدا من جبہہ متحد بلوچستان ء کماش و پاگواجہ آں۔ مئے جبہہ پہ ایران ء دموکراسی ء یارگا یک و ٹک انت۔ درستیں بلوچستان ء یک بلوچیں فرماندار، استاندار، شہردار، بخشداری نگاہیت۔ من بلوچستان ء ملا، کمونیست، ورنا، سردار، سیاستدان ہور کتگ انت۔ من کرد، عرب، آذری، ترکمناں ہم گند و نند و نزیکی کتگ۔ گوستگیں زمانگاں اے تپنگی ٹک و راجاں پہ ایران ء مہر و محکمی و بادشاہانی مٹ و بدلی ء مزنیں کرد و رولے بوتگ۔ من واجہ ہمایون وتی آدگہ گپانی رندگیری ء دیوان ء گڈسرا کنن و میکروفون یا بہ قول بلوچاں ہبر چام ہنجی ء دیما ایر کت۔ من ہنجی ء توار چہ دیریں وہداں چہ رادیو بی بی سی ء فارسی بہرا اشکتگ ات۔ آئیا کاگد و نمدیانی پسہ تژن و بچکندی ڈولا داتگ اتنت۔ من وتی دلا گوشتگ ات کہ آ نوں سک پیر، نزور و لاگر انت۔ چہ آئی ء گندگا مارتوں چہ من و حسین برا ورناتر و پزورتر انت۔ پرچا مہ بیت؟ درانڈیہیں باہوٹ پناہندگی نہ انت کہ پہ انگریز ء پنڈکی زراں زند بگوازینی یا کہ دزکائی ہوٹلاں ہیران شودی، پیتزا ء کار یا مزنیں دکاناں دزانی چار و بیچارا بکنت۔ زبان و قلم ء برکتا بی بی سی آیا ساٹیت۔ منا 30 سال پیش ء گپے چہ خونجیا یاد انت کہ یکیا چہ دبئیا جست کتگ ات کہ ما اشکتگ یورپا عینکے بازارا اتکگ کہ ہر کس آیا چمان بکنت، مردمانا جاندرا گندیت۔ اے ہبر راست انت؟ کنجیا گوں وتی بچکندی وڑا پسہ داتگ ات کہ اے ڈولیں چشمگ مئے چماں نہ کپتگ۔ اگاں تئی دستا کپت، یکے پہ ما ہم دیم بدئے کہ چم وشے بچاریں۔ منشور 81 ء سیاستدان کہ درستانی چپی کشا نشتگ ات، دکتر حسین باقرزادہ ء اول وتی سیاسی پجار کت و گوشتی، ما اے منشور جوڑینتگ و چون سال انت کہ کار کنگا ایں۔ گوستگیں شاہ و ساواک ء گر و بند و چپت و چوپ و مروچیگیں ملانی کشت و کوش، دست بند، پا بند و چم بند ایران ء مردمانی درد ء درمان نہ انت۔ شاہ ء کرد ما دیست، ملایاں گندگا ایں۔ ما یک نوکیں راہ و رہبندی بنگیج کتگ و ایران ء آیوکیں حکومت دموکراسی بہ بیت و بے ٹگی ٹوری گچینکاری بہ بیت۔ اے تہنا راہ انت کہ ایران پشت کپیت۔ آئی ء گشتانک ء مجگ و شیرگ ہمیش ات۔ باری پہ جمہوری لوٹوکاں رست۔ بیژن حکمت ء مود ماش و کنگ اتنت۔ آئی ء گٹ وش ات و چو منشور 81 ء بامرد ء ڈولا پہ دیم کاگد نہ وانت، بلکیں شری ء سرا گوں وشیں توارا پہ پشت وتی گپ بنگیج کت۔ آئی ء گوشت، رند چہ ملاں مارا جمہوری حکومتے جوڑ کنگی انت، نہ چوشیں جمہوری کہ اسلامی انت۔ انچو کہ ما دیست، بادشاہی ء ہچ گونگیں دموکراسی و آزاتی ایران ء مردمانا نداتگ ات۔ ما لوٹیں گچینکاری بہ بیت، یو این ء مردم درستیں پیتی و صندوقانی سرا بوشتنت کہ ٹگی ٹوری مہ بیت۔ جمہوری چہ بادشاہی ء گہتر انت و دموکراسی ء تہم جمہوری ء میدان ء رودیت۔ ما گوشیں حزب پارٹی بہ بیت، ہر کس کٹیت ہما حکومتی بکنت۔ اگاں شاہی بیانت پدا دیکتاتوری زور بیت، چک پت ء جاہا گریت، بزاں دیگ ہما دیگ و آرتوگ ہما پیشی آرتوگ بیت۔ سیمی راہ کارگر ء باری ات۔ تقی روزبہ آ دوئیں سیاستدان و حسین بر ء گپانی وہدا آئی ء سر جہل ات و آ ہچ کمار نہ کتنت۔ گوشئے چیزے وانگا ات۔ زنڈا زنڈیں نیم عمریں مردے ات۔ آ دیوان در و وشگپے نہ ات و لہم لہما گپ جت و آئی ء گپانی مجگ اش ات کہ نہ منشور 81، نہ جمہوری لوٹوک و نہ شاہی ہچ دموکراسی پہ ایران ء مردماں آورت کت نہ کننت و اے تہنا راہ کارگر انت کہ اگاں قدرت و طاقت ء واہند ببیت، پہ ایرانیان دموکراسی کاریت۔ وہدے کہ آئیا شاہیان نام گپت، حسین بر ء نیم چمی چارت و پہ تژن و بچکند وتی سر سرینت کہ بزاں راہ کارگری دروگ بند انت و ایران ء کارگر پہ آ جاہا نہ رستگ کہ بادشاہی بکنت۔ گورباچوفا دنیا ء کارگرانی حکومتی پیتک و زرا دور دات۔ بلے آ چہ اے راستیا بے ترانگ ات کہ ہمے مروچی انگلند و اسرائیل ء کارگر ء حاکمی انت۔ بادشاہی لوٹوکانی باری نزیک بیان ات و واجہ حسین بر وتا چاڑاکہ کنگا ات کہ گوشتش، داریوش ہمایون گوانکو و تلفون ء سرا وتی گپان جنت۔ داریوش ہمایون محمد رضا شاہ ء زمانگا وزارت اطلاعات جہانگرد وزیر بوتگ و آئی ءَ شاہ ءِ نزیکیں سیادی ءَ سانگ ہم کتگ کہ پہ ہالتاک نویس و آ پہ ہالتاک نویس و روزنامہ نگاراں ہما زہم و ہنجر بوتگ، آنی سرا لونجان بوتگ کہ یہ چیزا بنویس و ایشیا منویس۔ آ یکے چہ ہما پارسی مردمان انت کہ روچا ماہ گوشیت۔ آ گوشیت ایرانا یک قومے ہست، آ پارس انت و زبان پارسی۔ آ ہنو رضا شاہ دوم ءِ شمس وزیر انت۔ بزاں گریواسکیں شاہ ءِ بچک ءِ بچک انت و چہ آئی ءِ دزتگیں نپت ءِ ڈالراں لاپ چارینگا انت۔ آ گوشیت کرد، بلوچ، عرب، ترکمن، آذری دروگ انت۔ آئی ءِ لندن ءَ نیایگ پہ اے ہاترا بوتگ کہ مروچاں لندن ءِ راہ سک پہ گر و بند انت و آئی ءَ سوئیس ءِ پاسپورت نزرتگ کہ پیش بداریت، پدلین و اصلی ایرانی انت و پہ ٹرائیول ڈاکومنٹ ءَ انگریز ءَ ویزا نداتگ۔ و من چہ رندیا اشکت کہ داریوشا چہ ہم مجاہدین خلق ءِ مردمان ترستگ، لندن ءَ نیاتگ کہ مبادا دکتر علی رضا نوری زادہ ءِ ڈولا آیا۔ واجہ خونجیا گوں وتی مبارکیں دستاں موبائل فونے چامپ ءِ دیما داشت، آئیا وتی گپ جت انت۔ آئیا گوشت، تہنا بادشاہی سلطنت ایرانا امن امان و ایرانیانا آزات کت کنت۔ اگاں بادشاہی مبیت، رند چہ ایران ملایاں ایران ٹکر ٹکر بیت۔ شاہ ءِ زمانگا دموکراسی بوتگ و مئے آیوکیں بادشاہیا دموکراسی گیشتر بیت کہ مئے واجہ رضا شاہ دوم دموکراسی ءِ دلگاہ امریکا نندوک انت۔ دگہ ایرانی رندیا منا چارت و گوشت، محمد رضا شاہ ہم سوئیسا دنیای دموکراسی ءِ دلا وانتگ ات و ما دیست گوں ایرانیان چیے کہ نکت۔ دیوان ءِ اولی بہر کٹت و دومی بہر چاہواریا رند بنگیج بیگی ات کہ ورنایے پاد اتک و چہ مردمان دستبندی کت کہ منا 5 دمانا گپ کنگی انت۔ آ دیوان ءِ راستی کشا اوشتات کہ خونجی و آئی کش ءِ سیاستداناں بگندیت و ہم دیوان ءِ مردماناں۔ آیا سہر سیاہیں کلاہے سرا ات و ریش و بروت ساتگ اتنت۔ بارگ و ہردیں پوزے دیما ات۔ آیا گوشت، من چنت سالا ایرانا بندیجاہا بندیگ بوتگاں۔ من دو سئے کتاب نبشتگ، چاپ بوتگاں۔ ہنو چنت سالیں انگلستانا شہریا وانینوک و ٹیچری آں۔ آئیا وتی نام نگوشت۔ گوشتی، من پہ اے واجہاں کہ گوشتے ایران دموکراسی دزبندی کناں کہ دموکراسی ءِ گپا یلہ بدینت۔ اگہ دموکراسی ءِ گپ ایرانا جنگ ببیت، ایران پشت نکپیت، بزاں پرشیت۔ آیا پہ جاک کوکار وتی دپ پچ لکوشت، دموکراسی چی انت؟ بسوچ دموکراسیا، ما درست ایرانی و مئے وطن ایران، درست ہور یکجا ببئیں، بجنیں، بپروشیں۔ پاکستان، ترکیہ، اوگانستانا، درستیں ہمسایگانا پاد مال لگت مال بکنیں۔ دیوان ءِ لہتے مردمانا مکن کت۔ لہتیا گوشت، ما دموکراسی ءِ گپا کنگا ایں، آ ہم بلی وتی گپا کنت۔ دیوان بوراں بوری بوت و مردم پاد اتکنت و چاہ و آپ و بسکوٹ ءِ ورگا کنٹینا روان بوتنت۔ لہتی گوشگا ات ورنا مولائے جاسوس انت، دگریا گوشت مجاہدین خلق ءِ مردمی۔ من گوں واجہ حسین برا گوشت، بلوچانی بارا تو وشیں تران کت، بلے تو اے بگوشتیں کہ پرچا ایرانا یا بلوچ بالی گراب تاچینوکے نیست؟ آ کہ چہ منی اے گپا سک وشحال ات، گوشتی، شما چو بکنے، رندا کہ جست پرس ءِ دیوان بی، تو، ازمایل، دوشکی، ہر یکی یک کنڈیا بنندیت، وڑ وڑیں جست بکنیت و چہ خونجیا بلوٹیت کہ منا بلوٹائینیت کہ جستانی پسہ ءَ بدیاں۔ واجہ دلمانگ ات منا شاہ ءِ بچک ءِ دام ءِ چمگا بیاریت۔ من پسہ دات، واجہ غلام رضا، پارسیانی اے ڈولیں مراگش ما باز رنداں دیستگ انت و ما شما درستاں دیست کہ آ گجرکا پہ دیوان ءِ مردمانی سرانی گڈگا تیزیں تپرزیں کوپگا کتگ ات کہ تہنا پہ اے ہاترا کہ گوشنت ایرانی و دموکراسی۔ آیا دیوان پریک جت۔ آ ہم لندن ءِ شہرا کہ آزاتی انت۔ بسوچی ٹگ دز چم کٹانی دیوان و درگاہاں۔ بادیں بلوچ گوں ہما آذری، ترکمن، عرب، لر، کرداں ہور بنت کہ گربگ ءِ ٹکر ٹکر کنگ ءِ رندا انت۔ بسوچی روسیہانی ہمراہ داریا۔ واجہ ءَ چارت کہ شیطان منی پوستا گوستگ، چہ منا دور گستا بوت۔ پیریں گجری ءَ دست گپت و کنڈیا روانا چک جت۔ گوشئے وتی دلا گوشگا ات، نئے تو بکشاتت، نئے تئی بلوچستان۔ دریا رودنی لو کپاتت، تو تئی بلوچستان۔ ما درست ایرانی و رضا شاہ دوم مئے بادشاہ بیت۔ شپئے 10 بئیگی ات کہ من گوں اسماعیلا گوشت، من دیوان ءِ دومی بہرا نننداں کہ منی راہ دور انت۔ چہ ہالا در کپتن و دیم پہ آسن راہا روان بوتن کہ پدا بلوچانی بزرگ سیاستدان واجہ حسین بر و دزک ءِ ہما 10 سالی کنگریں بچ ءِ ترانگا کپتن، کاڈک ءِ کہ سال 1307 شمسی، بزاں 78 سالا ساری، وہدی کہ درآمد و چارپادیں رضا شاہ ءِ پوجیاں دوست محمد خان بارکزئی ءِ حکومت ءِ پروش دئیگا اروش کتگ ات، سرگرد داور پناہا دیم گوں آ نرمزاریں پسگا گوشتگ ات، دور دئے تپنگا، دستاں برزا کن۔ و آئیا پسہ داتگ ات، منی پتا اے تپنگ پہ بلوچانی لج، ننگ و اے کلات ءِ پہریزگ و پاسپانیا منی دستا داتگ۔ و ہما دمانا تیرے داور پناہ ءِ دلا جت و آئی کشت۔ بلوچی زبان ءُ ادب ءِ دریں پیگمبر نمیرانیں عبداللہ پیشنیا چون گوشتگ، مرتنت میار جلیں ملوک، راجانی تران توسیں سروک، رپتن بہ زیر ہاک ڈوک، منتن نزانتکاریں گنوک، اے رتک چمیں کانسلوک، پر مال دنیا ہدوک، ٹگ و دگا باز و پلوک، گسوک و دروک و وروک، ہمساہگ ءِ تام ءِ بروک، چو پاچنا مست و گنوک، لاپ ءِ گلام ءَ مثل گوک۔ اے دگہ سہبا من پہ واجہ اسماعیل امیریا تلفون کت و جست کت، دیوان ءِ گڈی بہر چونکا بوتگ؟ آئیا منا گوشت، شگریں تو در کپت شتے۔ دیوان ڈہکا بوست و جنکا بوتگ و ما وتی کلاہ زرتگ و در کپتگ۔